پیشوا نشی جوڑے دے ستاسو امام و پیشوا اگ جوڑے دیشی چی تا توخی چی دا دی دنیا حیثیت نشتا دا دنیا ستا پر نظر کے دا دیر زیادہ کمزوری کی او تا توئی چی دنیا ہر طرف تا زینو لار دیشی دا ٹولو نا اول چی ضروری دے اگر مقام دا مدینہ منورے دا جانان مبارک لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ پسے فرمائی فتنہ یہ ملت بیدا ہے امامت اس کی نا شیر دیر دکار شیر دے شفیق شیر نہ دے فتنہ یہ ملت بیدا ہے امامت اس کی جو مسلمان کو سلاطین کا پرستار کرے پوئی خوشوے پہ کہنا دا کالج دا سٹوڈنٹ دا کالج دا یونیورسٹی سٹوڈنٹ آنیا پوئی شوے پہ فتنہ یہ ملت بیدا ہے امامت اس کی جو مسلمان کو سلاطین کا پرستار کرے جسو کتاسو دا وقت ظالمانو جابرانو بادشاہانو پرستار جوڑائی کنا داغی پا جولے کی مورا چاہی اور در توی جنانا نا دے بدا مولا دا سے کئی حضرت علامہ اقبال فرمائی دا دس دخکارا و رز فتنہ دا چلا دیتی دا قوم مساتی آمین حضور امیر المجاہدین دے قوم لا جذبہ ورکڑا دا ننچ دا یو بچی پسینک دا حضور دا عشق و دا وفا پیغام پروت دے دا ننچ اغیارم دا تاج و تخت ختم نبوت زندہ بادنا دا تاج دار ختم نبوت زندہ بادنا رو تراغلل اور تسلیم اکڑا چھ حقیقت دا دے چھ دے خلق دا حضور دا عزت و ناموس دا پارا میدان اگٹ راغلل پلے قربانے پیش کرے دا غی وجم دادا دیکھ نظمہ خوارشتا ندبل چا خوارشتا نظمہ وجدا ندبل چا وجدا کہ زننم دا دے مشن یو ذرا اخوا دے خواشم زدر تقسم خرم چی سبال با دے علاقہ کی ماتا سوک سلام منکی ولی دا خلق پا ما پسی ندی دا خلق پا مشن پسی دی دا خلق پا دا نظریے پسی دی نو پا دے وجہ سرد دے سمر کوششو نا پی شروع دی پا قسم انداز کی پی شروع دی اور پا قسم انداز کے راتاوی دل دی خکارہ صرف زد دے تعصب دے حسد دے بلے اسم نشتا